سمجھ نہیں آندی آن، اے ملک صاحب ہانی آئے نا، میں ݙیکھ اتھاں سارا ہݨ کم تیار ہے۔ اونوں کہنا آون ہا دربار دے اتوں، تیرا اس تیرا اے آنے، او بھیما خیر نے میں گوہاں نے بن کے راج کنے کمال حسین آنو آن، اونوں آنم اے آوݨ آلن، ہݨ کی سمجھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ او منشی صاحب، کی حال چال ہیں؟ ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ دیر ہو ڳئی، کتھاں ڳئے ہاوے؟ دیر ایں ڳالھ تھی ڳئی جو ملک صاحب نال ہاسے تاں، ول ملک صاحب تے بازار اچ ڳن پئے۔ اچھا۔ ٻالیں واسطے شے شنگر گھنݨ۔ اچھا۔ تے کوئی دیگیں دا انتظام کیتی کھڑے ہن، او پکیسن۔ ایں واسطے انہیں کوں دیر تھی ڳئی ہے۔ تے ول میکوں وقت نال بھیڄ ݙتے نے۔ اللہ دا بندہ ݙیکھ، اتنا خرچہ، اتنا سو، نہیں اتنا ہے، میں کہ ملک صاحب آون ہا، دربار دے تے کہنے۔ کمال کر ݙتے وے، ایں دفعہ تاں والوں میں پہلے کول وی ایں سال بڑی رونق لئی وے۔ خرچے کائنی تھیندے ہونے، ملک نے کما نہیں۔ اب پیسہ ہوں ہوں بھیجے۔ کمال ہے، ملک صاحب آسی ݙیکھسی، خوش تھیسی، پیر سائیں کوں وی راضی کیتے وے۔ جی جا، ایں سال سائیں، او پہلاں نے کہانی کائنی رہ ڳیا۔ ہݨ ایں سال دربار دے اتے آلو آن کہے، اے کمال، عالم، قاری، آنے پئے نکا۔ اچھا۔ ہاں، ایویں نہیں کہ اینے سو ݙیکھ، اتنا ݙیکھ، ایویں نہیں۔ ٻہوں خوبصورت ملک ہور بس، ماشاءاللہ۔ ملک دی دیر ہے بس۔ او آون تے بس کرے، کم تیار ہے، دیگاں تیار ہوسن۔ ملک صاحب آ ویندن ہݨے۔ میں ٹھیک ہے، بس شے گھن تے آ ویندن ہݨے۔ میں ٹھیک ہے، کہنے، توں ہی رہیں کہیں۔ میں اتھاں ہی ہوساں، میں کہیں ہاں، بس، ٹھیک ٹھاک کرے، خرچہ کیا کرے، ایہو ہے، ملک کہنے، ہݨے بس۔ اوئے۔ او ملک صاحب، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں سویں نسی میں یاد کر کے نا، میں کہ اتنے کنے سو لگے لگ نے اونڈ پائے کنے۔ میں کہ او آون تے دربار کوں راج کمالن، اے عالم کنے، آلو آن کنے، اے اتنے کنے پہنچا رہن۔ صحیح ہے۔ نہ میں کہ او آون ہا۔ انتظام مکمل تھی ڳئے؟ جی، جی، ہاں، ٹھیک، کم پورا تیار ہے۔ والے کوں سݙیا، دیگ والے چاول چوئی، سامان چاہیے نا۔ اچھا۔ دیگ چوئی نا۔ جی ہاں۔ دیگ چاہیے نا بندے۔ ٹھیک ہے نا، اتھے پکے نے۔ جی ہاں۔ ملک صاحب، اے شے ہے، اے ٻالیں دے وچ ونڈ ݙیوے۔ جی، جی۔ ٹھیک ہے نا، او 2 منٹ حاضری ݙیوں چا۔ جو، جو، صحیح، دربار کے من اون ٹائم تھوڑا ہوتی نہیں۔ جو، جو۔ ملک صاحب، ایک ایسا ہے۔ جی، جی۔ ٹھیک ہے نا، دیگ آ ویندے۔ جی۔ پکواؤ۔ میں وی آ ویساں، چکر لا ݙیساں۔ ٹائم نال سہی۔ میں چل آ وینداں، قوال ہی آندے پئے نا۔ جی، رات آندے پئے نا۔ ٹھیک ہے نا۔ کمال سہی، رات ہوسن۔ اچھا، جی، اچھے جی۔ بندے نے۔ اسیں آلو آ، صحیح ہے، صحیح۔ ٹھیک ہے، ماشاءاللہ، ہاں، ٹھیک ہے۔ ایویں نہیں۔ خرچے سہی آکھنا، ایویں نہیں۔ اللہ سئیں قبول کرے۔ اللہ سئیں قبول کرے۔ ہاں، اے ڳالھ نہیں۔ میں نے کہا، اے دیکھو، میں کتھے ہی ہونے ہیں اساں رات دی۔ ٹھیک ہے، میں ہوں ونڄے جلال پور شہر، ٹھیک ہے نا؟ میں بس آ وینداں جلدی۔ ٹائم نال اے آوا ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، ہاں۔ کوشش کروں۔ کمال نہیں آنے پہ رات مڑ کے اے آوا ہے ٹائم نال۔ ٹھیک ہے۔ ہاں، اے ڳالھ نہیں۔ آہو، ہونی دیر تھی ڳئی ہے۔ چلو، جی، جی۔ کوئی نہیں۔